اغا مجھا ایمان دا ختم نبوت دا سدا لکد عمارت وال بنیاد چی بنیاد چی چی فرق رائے سی عمارت نسی تم کے دائے دغا سے ختم نبوت باندے کا چکی سر آلا مسلمان غیرت نپو وکڑا ہے کافر خلاول ورج نہ دشمنی چی دا دغا سازش چی دا بیا اسلام نسی بچ کے دائے زکا چی ہر ورج بار طرف نا کس چکسلا یو نبوت داوے بیکڑی عزت مند مسلمانانو مجھ آگا پارٹائی دا نن مجھ تاستا پیسو والے تیلے ندی راوڑے چی پیسو کچوڑے مراوڑی دی نمجھ تاستا چلا کی خبرے کو نمجھ تاستا پل دولتو پا زور راغلی نخنانی او ملکی پا زور راغلی مجھ دے پاک رسول اللہ ختم نبوت ناموس رسالت اگا جنڈا نی والے دا کم دین چی اسلام رالا دنیا تا دنیا چی ٹول ظلم و جبر و ہر طرف تا ظلمونا و ہر طرف تا غریب ہر طرف تا خوار و ذلیل و چا با ملکی پسورت چے چا ملاتوب پسورت چے چا پیری پسورت چے پا خلق و باند اخفل آباد شئی کا ولا او عام عوام بے ذلیل ساتل ہے بیا اسلام رالا ہے او پاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سی آئین دا سی نظام دا سی رنہ راوڑا بیا چے غلامان او سرداران پی وہ صف چے وہ دراول پی وہ دسترخان چے نول پی وہ جماعت چے راوستل چیرتا حضرت بلال رضی اللہ عنہ غند غلام چل رنگ تور وہ غلام تعلق کے اورے حبشے سر ہو اور چیرتا حضرت ابو بکر غند خاندانی سڑائے حضرت عمر غند قریشی سڑائے اور دادوار با پی وہ صف چے اولادو کل منجو کہ جہاد باو یو جہ بولادو دا فرق بیا ختم ستا ہے چہ دا غلام دا کدا مالک تا بلکہ حضور علیہ السلام پل صحابی حضرت ابو ذر غفاری تا فرمائی اے ابو ذر غفاری چکلت خوراک کیا بیا غلام تا بل خوراک مورکوا بلکہ چی تخپل کم خدای در کیا غنے غلام تا ورکوا چی کم تا تخدای نعمت در کی دا اخپل من چی فرق مسا تسرا ناظرینو دا نظام راوڑائے آ نظام پسا دیو چلے دلائے دا او دنیا چے تاریخ پروتا چے چرنگا نظام اسلامی چلے دلائے دا دا سی بیا بل مذہب والچوک بھی سرچکارا والے بیا اسلام باندے ہر وقت کتنے راجی ازمائشون راجی زکا چے تر قیامت پورے دا جگڑا دے حق و باطل والا روان بھئی دا رحمانی اور شیطانی قوتو جگڑا بروان ای کلا نمرود اور ابراہیم علیہ السلام پہ صورت چے کلا موسیٰ اور فرعون پہ صورت چے کلا بابو جہل اور جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مقابلہ اور کلا بابیا امام حسین اور یزید مقابلہ اور نن دور چے بیا مجا چکم جی تیرا سولی سل کال انگریز و حکومت وکڑائے اور ٹولا ہندوستان باندے اور اس 74 سال اس چے دے انگریزان ہوئی جنٹان پہ مجھ باندے ناس اگر ظالمان چھے پا دنیاوی لحاظ پہ مجھا خوار کری ہو دین پہ لحاظ باندھے مجھا نہیں ورچے بچ دے پاک رسول اللہ عزت چھے دغ ملک چھے نسل ہے بچ بل بچ شاہ بچ زتا اس تذکہ دا ہوائیں چھے دائے دغ جماعت خدا فضل دا پہ چھے دا جماعت ور تمسل ہے ور ادھر ادھر ہے پاکستان ٹول طاقتونا اور بار کفر وال طاقتونا دا ٹول یہ خلاف چھے دا جماعت مجھا کرش کو ختم کو جیلونا حوالہ تنا فور شیڈول گندے پرچے کسما قسم فیار کسما قسم تکلیفونا کورو تا پولیس راجا دا ٹول تکلیفونا دا دے پا رہو چی دا جماعت ختم سی او پشال آرسی